السلام علیکم، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال حاضر خدمت ممتاز شام اور تساں یوٹیوب چینل وی ممتاز شام نوتک ݙیہدے پئے وے۔ اڄ ساݙے کولوں نوتک کار سٹینڈ دے اتے بہت بڑا میچ ہے، پلاسٹک والی بال میچ۔ اور کیڑھے کیڑھے کھلاڑی کھیݙدے پئن؟ وسیم شیخ۔ وسیم شیخ۔ جون شاہ۔ وسیم شیخ اور جون شاہ بمقابلہ سعید لودھرا ڈیرہ۔ سعید لودھرا ڈیرہ۔ تے نعمان کورائی۔ نعمان کورائی ڈیرہ۔ اے ساݙے کول نوتک کار سٹینڈ دے اتے پلاسٹک والی بال دا میچ تقریباً ادھے گھنٹے تک شروع تھیوݨ والا ہے۔ انتظامات سارے مکمل ہن اور اے تہاکوں ݙکھیندے پئے ہیں ویڈیو تے کجھ چند مناظر۔ تے جݙے میچ شروع تھیسی، انشاءاللہ تعالیٰ تہاکوں مکمل میچ ݙکھیسوں اور سارے تساں نال نال رہوݨا ہے۔ جی، سب کولوں علاوہ شائقین حضرات، ݙوہاں ٹیماں واسطے ہک چری تاڑی ہونی چاہیے، زوردار تالیاں۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ زندہ باد شیخ صاحب، گیم وی کھاوݨی وی بڑا اوکھا ہے، مینوں سارا پتہ ہے۔ سب ٹھیک ہے۔ بھائی جان، 50 the game فقہ جعفریہ دی اذان تے، جیندے 3 پوائنٹ اتے، او ٹیم ونر، جیندے 2 ہوئے او برابر۔ ٹھیک ہے۔ کیا بات ہے، پیر غضنفر اس نوں ݙتے، مینوں 500 ݙتا۔ پتہ نہ تاں میں اپݨا شور نال لائی آواں۔ بھائی جان، اے تھوڑا جیہا ہور نہ پاندے۔ سو صاحب۔ زندہ باد بھائی محسن۔ واہ جی واہ، جی بھائی سعید بھٹی۔ آصف۔ واہ جی واہ، بھڑوال صاحب زندہ باد۔ ہاں۔ بھائی جان، تھوڑا جیہا پچھے، ہیلو، ہیلو بھائی جان، سٹ ڈاؤن، سٹ ڈاؤن۔ شیخ واسطے زوردار تالیاں۔ شیخ صاحب، ایہا ڳالھ چلدی بس ویندی، تل ویندا، کے ویندا، لڳ اتلے نوں بس ویندی۔ زندہ باد۔ ہاں جی۔ واہ جی واہ، ہائے ہائے۔ زندہ باد بھائی، کیا بات ہے۔ اظہار حیدری صاحب، سلام ہویا۔ بسم اللہ۔ کیا بات جی، علی برانی صاحب، ویری گڈ بھائی، تھوڑا سا نیچے۔ ملازم حسین ٻیٹھے تے ملازم اڳاں تھی بھائی، قربان تھی بھائی۔ واہ، چاچا ملازم۔ کیا خیر رہی تاں کھلاڑی تھک پوسن۔ ٻاہوݨ ݙے ݙے۔ بھائی غلام قاسم صاحب، بہت مہربانی جناب، اعوان واسطے زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تالیاں۔ بھائی تبارک خان، خان زندہ باد، خان شہزاد خان ہاتھی کھیل نہیں آیا۔ جی ملک بلال سینا صاحب، بہت مہربانی جناب۔ زندگی دراز وی جی، بسم اللہ۔ بھائی جان، تھوڑا جیہا ناراض نہیں ہوݨا، اتھوں پچھے ہٹ تے میرے مہمان نہیں ݙسدے، روزی دا مسئلہ ہے۔ ناراض نہیں ہوݨا، اللہ واسطے تھوڑا جیہا پچھے۔ بھائی ملک بلال سینا صاحب، بہت مہربانی جناب، اچھی آواز۔ جی بھٹی صاحب، کیا بات جی، پیر جون شاہ۔ جی نمبر پوائنٹ پوزیشن۔ جٹ دیسی لفظاں نال ݙس۔ 5-0، پنجاں دے منݨ والے زوردار تالیاں۔ کیا بات۔ ہاں، بیٹ بال سے۔ جی کیا بات بھائی آصف۔ Very good. جی محسن۔ حیدری صاحب توجہ۔ زندہ باد۔ کیا بات۔ ہائے، ہائے۔ Very good. کیا بات ہے بھائی، صحیح، تھوڑا سا نیچے۔ جی بھائی یاسر رڑکی صاحب۔ بڑی مہربانی جی، مووی میکر صاحب، اللہ حامی ناصر، اللہ پاک تہاݙی زندگی دراز کرے جناب، بسم اللہ جی۔ جی ملک بلال حسین چھینا صاحب۔ شیخ صاحب، شیخ صاحب، فٹ ہو کے جی، قائم ہو کے۔ میاں جان، ہائے۔ شوقین حضرات، انج نہیں، سید واسطے زوردار تاڑی ہونی چاہیے۔ اعوان صاحب خیر ہوسی۔ کیا بات۔ جی بھائی یاسر عباس رڑکی صاحب، 500 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار۔ جی رڑکی صاحب، بہت مہربانی۔ ملک محمد حنیف چھینا صاحب۔ جی پٹواری صاحب کی مال توجہ۔ ہائے ہائے۔ جی 1-7۔ جی شیخ صاحب جی، کیا بات۔ جی یاسر۔ واہ جی واہ۔ تسی ٹینشن نہ گھنو، اللہ خیر کرے، میچ مکݨ ݙیو جی، میں آکھسوں میں۔ کیا ہے بات؟ زندہ باد، کے پوائنٹ جی؟ جی 3-7۔ پٹواری صاحب بڑی مہربانی جناب، زندہ باد۔ خان ظفر خان بلوچ، جی محمد اقبال قریشی صاحب، لنڈ گجران جناب محمد امین چھینا صاحب۔ واہ جی واہ۔ ہاں، ہاں، ہاں۔ ماری اڄ اوپر لے گنا کھڑے چھڑے۔ ہاں، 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 بھٹی ہائے۔ جی اظہار حیدری صاحب، بہت مہربانی۔ جی بھٹی صاحب، ویری گڈ۔ جی شیخ صاحب، آہا۔ زندہ باد۔ Very good. ہاں، شیخ صاحب، کوئی بات نہیں جی، نمبر پوائنٹ پوزیشن۔ جی، 4-7۔ ہاں، قریشی صاحب فٹ ہو گئے۔ ہاں، ٹھیک پیا، میں کجھ نہیں۔ پتہ اسے نوں ہوندا جیڑھا خجی تے چڑھا کھڑا ہوندا، طلبہ ڈوکے منگدے۔ زندہ باد۔ کیا بات ہے۔ ہائے، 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 ہائے۔ زندہ باد۔ حاجی آصف آؤ۔ ہاں۔ کیا بات ہے بھائی سعید بھٹی۔ بھٹی آیا۔ بھٹی آیا، بھٹی آؤٹ رائٹ نوں آیا۔ پٹواری صاحب بڑی مہربانی۔ بھائی یاسر قریشی صاحب 500 روپے دی حوصلہ افزائی جی، بسم اللہ۔ یاسر مکی۔ بھائی فہیم عباس۔ شودا کی کرے راشی آتا ہے۔ ہاں۔ پر جیڑھا کھڑوتا ہے، ایݙا اچا قد سی، کہیں نوں نہیں آہدا پرے ہٹ کھڑو۔ جتھاں بلف چوری تھئی سی، دا ناں تھیسی۔ زندہ باد۔ ہݨ آ پیر جان شاہ، ہݨ جی بسم اللہ زندہ باد۔ شکر ساݙی قوم وچ رولا کوئی نہیں۔ اللہ دی قسم۔ پیر غضنفر شاہ ساݙا ݙاݙا او آئی نو گلاس پی ڳیا ہے، گولی نہیں نکل سڳا۔ تاں وچ ویݨ کیتا نے تسا ٹرے۔ بابے آکھے حالی تسا ٹرنے تاں وقت تے ڈھنڈ ہی پھرنا ہے۔ اساں او نفیس قوم ہے۔ کیندے نال ہی بھڑدے ہیں، یا سراݨے نال یا اخبار نال، متاں کہیں سٹ لڳ پووے۔ ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، ڳل ہے روہتک آلے اڳے بڑا چنڳا، سݨدے چنڳا ہو تے کھݙیندے چنڳا ہو، کھلاڑی اللہ معافی ݙیوے، بال مارے، تاڑی تاں ماری کرو۔ زوردار تاڑی ہونی چاہیدی ہے۔ کیونکہ بال نکلی وی اسے علاقے چوں ہے۔ اللہ پاک تہاݙی زندگی دراز کرے۔ فقیر خاندان زندہ اور سلامت رہے۔ حیدری صاحب۔ واہ جی واہ۔ جی شیخ صاحب جی۔ ہائے ہائے۔ جی لودھرا صاحب فٹ ہو ڳئے۔ جی پیر جان شاہ صاحب، بڑی مہربانی۔ زندہ باد۔ ہائے ہائے، کیا کہنے۔ شوقین حضرات، بھٹی دا حق کھاوݨا قانونی جرم ہے، بھٹی واسطے زوردار تالیاں۔ مورانی صاحب، بریک ٹھیک ماری ابھی، لیکن میں جتنی اوٹ ہے۔ 8-6۔ اوئے آسو، آسو، ادھر تو ہاتھ آسو۔ اُتے چڑھا کھڑا، چلا ون٘ڄ توں۔ جی 9-6 دے درمیان مقابلہ۔ کیا بات۔ جی شیخ صاحب جی۔ جی بھٹی جی۔ واہ نیٹی واہ۔ کیا بات ہے نیٹی، ویری گڈ۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ جی زوردار تالیاں۔ زندہ باد، زندہ باد۔ جی آواز جی۔ بھائی قاسم کیا بات۔ ہائے ہائے ہائے۔ Very good. جی زندہ باد۔ ہݨ۔ واہ جی واہ۔ ہݨ جوڑ، ہݨ جوڑ، ہݨ جوڑ۔ شوقین حضرات، ریفری واسطے زوردار تاڑی ہونی چاہیدی ہے، زوردار تاڑیاں۔ لیکن ریفری صاحب دے بال نہ پاوݨی نہ وی تاں سوہݨا دی پئی آئی۔ جی، نمبر پوائنٹ پوزیشن 8-9۔ کیا بات ہے برانی۔ برانی صاحب لکھ قربان تھی میں، پولیس دا بندے تے تار ڳل دا پتہ۔ واہ جی واہ۔ زندہ باد۔ جی بھائی مولوی صاحب کیا بات۔ ہونا۔ آ شیخ آ۔ ہائے ہائے۔ ہائے برانی زندہ باد۔ برانی صاحب برانی۔ میݙا علاقہ وسدی پورا سیم۔ ادھے آوے، ادھے آوے۔ برانی صاحب واسطے زوردار نہیں، برانی خیر۔ برانی صاحب خیر۔ خیر، خیر۔ خیر، برانی خیر۔ واہ، واہ۔ زندہ باد۔ پٹواری صاحب، پٹواری صاحب بیٹھے ہو؟ عبدالرحمان صاحب۔ بھائی آل واسطے زوردار تالیاں۔ سوہݨے ہوئے، اللہ دا نام منو، ٻہہ ون٘ڄو۔ میݙے اکھیں دے سوجھل، ٻہہ ون٘ڄ بھائی جان۔ لودھرا صاحب، کیا بات ہے۔ واہ جی واہ۔ ہاں، بھٹی ہائے۔ اے ہائے، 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 برانی۔ کیا وعدہ کرے۔ چینج ہے بھائی، چینج ہے۔ بھائی نمبر 11-9۔ جی بڑی مہربانی جناب، 11-9 دے درمیان مقابلہ۔ ڈیرے والے اللہ حامی ناصر، بہت مہربانی۔ برانی صاحب فٹ ہو ڳئے۔ اجرک دا دھیان کرے، کرسی دی خیر ہے۔ زندہ باد۔ ہاں۔ بھائی ریفری دا رول نہیں، پنسل ہے۔ بھائی 12-9، 12 دے منݨ والے، تاڑی دا حق بݨدا ہے۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ جی بسم اللہ۔ ہاں۔ محمد اقبال قریشی صاحب، ہائے او نیکی ہائے۔ کار سٹینڈ۔ جی، 13-9 دے درمیان مقابلہ۔ کار سٹینڈ تے بڑا، کار سٹینڈ تے اݙی والا گراؤنڈ۔ سائیں ڈھنڈ کی طرح۔ زندہ باد۔ بھائی جان، ٻہہ ونڄو، ٻہہ ونڄو، پر مہماناں کوں شے نہیں ݙیندی۔ ملک بلال چھینا صاحب۔ بھائی جان، ٻہہ ونڄو۔ ہلو لالا۔ ٻہہ ونڄو۔ چھینا صاحب، مہربانی جناب۔ محمد اقبال قریشی صاحب۔ قریشی صاحب۔ سائیں۔ پٹواری صاحب۔ ہاں۔ زندہ باد ملک بلال چھینا صاحب۔ اے سعید بھٹی، کیا بات۔ جی شیخ صاحب، اے ہائے ہائے۔ بھائی جانے پر پیسے ملے۔ جی ملک بلال چھینا صاحب، 500 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار۔ بیٹھے تے ٹھیک ہے پٹواری صاحب۔ اللہ خیر۔ جی چھینا صاحب، بڑی مہربانی جناب۔ محمد اقبال قریشی صاحب، انہاں وی جناب 200 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار۔ جی شیخ صاحب جی۔ جی ریفری واسطے زوردار تالی ہونی چاہیے، زوردار تالیاں۔ بھائی محمد عمران امان صاحب۔ Very good. واہ جی واہ۔ اے ہائے۔ ہونا، ہونا، ہونا۔ بھائی جان، ہاں، تے وہی ہے، تے وہ رائٹ تے وہ کیا تے قبضے the role ہے۔ 9-13۔ زندہ باد۔ واہ جی واہ۔ ہائے۔ شیخ صاحب اٹھی۔ شیخ صاحب عوام بڑی منتظر آئی۔ ہاں ہاں۔ ملک قاسم امان صاحب۔ ملک وسیم شیخ۔ ہائے، ہائے، ہائے۔ جی بسم اللہ۔ زندہ باد۔ ہائے محسن۔ کیا بات ہے بھڑوال صاحب، کوئی بات نہیں۔ جی سعود صاحب، بہت مہربانی۔ 13-9 دے درمیان مقابلہ۔ سعود صاحب، اللہ حامی ناصر۔ بھائی کافی صاحب، کیا کہنے۔ ہاں جی آصف، اے ہائے۔ زندہ باد۔ ہاں پیر جان شاہ صاحب، مہربانی کرنی ہے جی۔ جی 14-10، 14 دے منݨ والے ہو، زوردار تالیاں، نعرۂ حیدری۔ کیا بات۔ 6 سیکنڈ دی دراز وچ جناب 9 ٹیماں دے درمیان مقابلہ۔ بھائی یس نو، یس نو۔ جی 14 دا۔ اعوان صاحب، جݙاں بخت عروج تے ہا میرا، میری سڄݨ کریندے پن رہے جی۔ برانی جی، برانی، او برانی۔ کم یار، کم یار۔ برانی واسطے جیڑھا تاڑی نہ مریسی، اتھے موجود نہ ہوسی۔ اے میݙی طرفوں انعام۔ پر گھدی ہے نا، میکوں ݙتی ونڄے۔ برانی سݨ۔ نہیں، نہیں، گھدی ونڄ، بڑا پیسہ کھاندے۔ اے ساݙا ݙاند آلا حساب ہے، پراݨا گھن تے نواں ݙے۔ جی بہت مہربانی جناب، ویری گڈ جی، برانی واسطے زوردار تالیاں۔ قاسم کیا بات ہے یار۔ اعوان صاحب، اللہ پاک تیری زندگی دراز کرے تے اے ݙو چار ٻئے میچ لواوے۔ ہائے ہائے۔ پیسے مینوں نہیں ݙیندے پر جیڑھا تر تر ݙیندے، جیویں بقایا والی سواری کنڈکٹر تے بہت ݙیندی۔ زندہ باد پیر غضنفر شاہ صاحب۔ ہاں۔ ہاں جی، بھٹی صاحب تھوڑا سا نیچے۔ بھائی ذاکر بیٹھے۔ ہاں، اللہ سے ریاض شاہ 300 مجلس ݙے ݙے، اتنا ساری دیہاڑی ٹھیک بݨدی۔ زندہ باد۔ ہائے پیر۔ کیا بات، کیا بات، کیا بات۔ آ لو ذرا اذان ہے۔ شاہ نے جیڑھی دفعہ نہ کرنا۔ ساؤ صاحب بھائی جان نیٹ کوں نہ چھکو۔ ہک ڄݨا پرلے پاسے تھوڑی نپ کے کھلوتے، ملوک دا پاس ہک ڄݨا ویندے۔ ہاں، ہاں۔ جی، لودھرا صاحب، ویری گڈ۔ او پیر آیا، پیر آیا، جی شیخ آیا، زندہ باد۔ ملک وسیم، بسم اللہ۔ ہائے، ہائے، ہائے۔ شوقین حضرات، زوردار تاڑی ہونی چاہیے۔ پیر، پیر۔ اس علاقے چ بسم اللہ جی، زوردار تالیاں۔ زیڈ گدرانوی جی، بسم اللہ، زندہ باد۔ شاہ صاحب خیر ہے، کوئی مسئلہ نہیں۔ خان صاحب زندگی نہیں، ہم آپ سے نہیں، تاکہ کوئی ہم سے میں انڈے بھی چاہتا رہا۔ پیر واسطے زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تالیاں۔ کیا بات ہے شاہ صاحب، بسم اللہ، زندہ باد۔ حیدری صاحب، یہی پیر جان شاہ۔ ہاں، توں شوٹنگ دا زیادہ عادی ہے، اللہ پاک تیری زندگی دراز کرے، لیکن الی ویکھی کر، اڄ کل ملک وسیم شیخ دے دوپہر ہے۔ اور بڑا مہنگا ہے، جیڑھے حالات دا ہے، مینوں پتہ ہے۔ بھائی شیخ واسطے زوردار تاڑی دا حق بݨدے، زوردار تالیاں۔ ملک وسیم۔ جی، پیر واسطے زوردار تاڑی ہونی چاہیے جی، بسم اللہ، زوردار تالیاں۔ کیا بات ہے جی، ملک بلال چھینا صاحب۔ بچڑا ادھر اڳاڑی کرݨ ݙے، سروس ہٹاؤ۔ تیں کݨک کپڑی۔ زندہ باد۔ واہ جی واہ۔ Very good. سو صاحب، بڑی مہربانی۔ جی، 15-11۔ ہاں، ریفری صاحب، بہت مہربانی۔ زندہ باد بھائی محسن، قریشی صاحب فٹ ہو گئے جی۔ جی شیخ صاحب جی۔ ہاں۔ کیا بات، کیا بات۔ ہائے ہائے۔ جی، قریشی صاحب۔ بس، بس۔ اٹھی پو ویر، اٹھی پو۔ جی ریفری صاحب، بڑی مہربانی جی، نمبر پوائنٹ پوزیشن۔ جی 12 15، شیخ صاحب زندہ باد۔ ہائے لودھرا، لودھرا، قربان تھیوائیں۔ لودھرا صاحب، اینی بال مریندی ہے، شکر ہے میݙے پھٻاڑ اچ نہیں لڳی۔ بسم اللہ کرائی۔ واہ جی واہ۔ زندہ باد۔ جناب ہݨ پورے۔ جی 15 13۔ کیا بات۔ ہائے ہائے۔ جی آصف۔ زندہ باد۔ ہائے۔ جی عمرانی جی۔ شوقین حضرات، زوردار تاڑی ہوݨی چاہیے۔ زندہ باد۔ بھلے قاسم اعوان میچ نہیں، بلدیاتی الیکشن ہے۔ حقیقت ڳالھ ہے، بڑا لطف ہے۔ بھائی تبرک۔ اے بھائی بی ٹی الیکشن ہی نہیں۔ کیا بات ہے برانا، اکھیں نوٹ کیا ہے برانا، زندہ باد۔ برانی صاحب بسم اللہ۔ واہ جی واہ، لودھرا صاحب ویری گڈ جی، نمبر پوائنٹ پوزیشن 15 13۔ جی حاجی صاحب فٹ ہو کے، حاجی۔ لودھرا صاحب، لودھرا اورا۔ اورا، اللہ دی قسم ہے، پہلا اناؤنسر میں جیڑھا کھلاڑیاں نوں پیسے ݙیندا۔ حقیقت، کیونکہ میݙے پیو پوری زندگی دودھے والاں کول پیسے کݙاہیں نہ کیتے۔ میں انہاں نوں ݙیندا، او میݙا فائدہ ہی بݨدا ہے۔ تے زوردار انہاں واسطے تاڑی ہے تے میں غریب واسطے زوردار تاڑی مارو چا۔ ہائے ہائے۔ لودھرا صاحب زندہ باد، کیا بات ہے۔ نہیں جی نہیں، نہ، اللہ سنے۔ او نہیں ملک صاحب، نو، نو کو۔ میں پتہ ہے، چنڳیاں فرمائشاں کرݨ بارے تے ہݨے مطلب تو 500 گھنساں۔ دعا کر۔ انہیں سمجھ بݨ کے جمانی ہے، یہ اٹکا لے۔ توں ݙے ݙے۔ خیر ہے قاسم۔ قاسم کا سوہے نوں ݙیویں جو۔ شوقین حضرات، عوام واسطے زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تالیاں۔ شکر ہے بابا، اے کم سکھایا ہے۔ میرے بھائی ݙو بھرا ہن، انہاں کوں ادھے توں ادھاری سبزی کوئی نہیں ݙیندا۔ ہک وݙے وݙے دا منہ جیویں ہیر اکھڑی پئی ہووے۔ نکڑا جیڑھے ملوک تھیندے اوکوں میں پالش کرائی رہندا۔ اوویں تاں خیر بھائی اکشے کمار ہاں، لیکن سنگتی ساتھی پورے پنجاب وچ۔ واہ جی واہ۔ ہاں۔ زندہ باد۔ کیا بات ہے۔ بھائی فہیم، بھائی میرا بیٹھے، بسم اللہ کرو، ذاکرو، وسدے رہو۔ امام حسین دے ذاکر، اللہ مولا پنجتن پاک تہانوں کہیں دا محتاج نہ۔ ہائے، ہائے۔ زندہ باد۔ بربادی کر رکھی۔ ہائے۔ کیا بات۔ زندہ باد۔ ہاں۔ جی، 16 13۔ کتنے نے جی؟ برانی صاحب، ویری گڈ۔ سو صاحب، بڑی مہربانی۔ شوقین حضرات، سو واسطے تاڑی دا حق بݨدا ہے۔ جی، کیا بات ہے بھائی، سو تے عوام نوتک نوں بڑا جشن بہاراں ݙتے۔ کیا بات ہے او۔ ہاں، ریفری واسطے زوردار تالیاں۔ جی، 18 13۔ واہ جی واہ۔ جی لودھرا جی، آ لودھرا، ہائے ہائے۔ جیو۔ اے ہائے۔ جی کیا بات۔ آرڈر۔ زندہ باد۔ برانی صاحب، برانی صاحب۔ جی ہاں جی جی۔ بھائی جان لائٹ بند کرو، کبوتر اݙدن۔ زندہ باد۔ واہ واہ۔ جی بسم اللہ۔ آیو نے ٹی جیو۔ پیر جان صاحب کیا بات۔ بھائی انشاءاللہ اتوار والے ݙینہہ نویں گسو دے اتے سلیم چھینہ بمقابلہ ساجد خان۔ نویں گسو تے سلیم چھینہ بمقابلہ ساجد اقبال خان، خنان خیر۔ پیر غضنفر شاہ، ملک سلیم چھینہ، ساجد خان، نویں گسو تے۔ کھلا۔ ہاں۔ ای 18-13۔ بھائی جان، ڈبے دا منہ ہوراں پھیرو، قرآن دا ناں منو۔ لالے ناراض نہیں ہووݨا، بڑی مہنگائی ہے۔ جیڑھا فیضی گھیو گھندا کوئی نہیں، 390 روپے توں کلو او ہے۔ میں کل گھنݨ ڳیا دکان والے نوں، میں کہیا توں اتھے اینوں رکھ تے میں آندا پیا، میں پچھوں ٻئی ڳلی چوں گھن کے گھر لڳا آیا۔ جی زندہ باد۔ جی نمبر 1۔ 14-18۔ زندہ باد۔ ہائے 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 ہائے۔ لودھرا صاحب کیا بات۔ ہائے ہائے۔ جی برانی۔ واہ جی واہ۔ واہ ریفری زندہ باد۔ جی 15-18۔ کیا بات، برانی صاحب، ویری گڈ۔ آ مونی صاحب، توں ݙیکھے میں شیشہ نہ پی۔ پٹواری صاحب، پٹواری صاحب، پٹواری صاحب۔ ظفر خان۔ ہاں۔ اللہ خیر کرے۔ جی بھائی ذکاء اللہ صاحب اڳے آؤ۔ جی بھائی سجاد حسین بھٹو صاحب، بڑی مہربانی جناب۔ کیا بات، واہ، ہائے، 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 ولسی، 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 او پی گئی۔ جی بسم اللہ، زندہ باد۔ جی، 20-15۔ قریشی صاحب، کیا بات۔ واہ جی واہ، شیخ صاحب، بڑی مہربانی۔ زندہ باد۔ واہ جی واہ۔ جی 90 صاحب، کیا بات ہے۔ ہائے، ہائے، ہائے۔ شیخ صاحب فٹ ہو کے جی، صاحب ہو کے، 19-15، 21-15 جی، بسم اللہ۔ ہک ݙسو۔ جی کیا بات۔ ہاں، لودھرا صاحب تھوڑا سا نیچے۔ کیا بات ہے، علی دا بڑا کھیݙدا پئے۔ جی، بڑی بڑی مہربانی جناب، بسم اللہ جی، خان تبرک صاحب۔ زندگی دراز وی جناب، بسم اللہ جی۔ جی، ملک محمد حنیف چھینا صاحب، ملک محمد بلال چھینا، آرتی صاحب، بہت مہربانی۔ کیا بات ہے جی، کیا بات ہے جی، شیخ صاحب جی، نمبر فین پوزیشن 18-21۔ محسن بھائی کیا کہنے؟ بھائی آصف صاحب جسنو۔ کیا بات ہے۔ جی ریفری صاحب، بہت مہربانی۔ واہ جی واہ۔ ہاں۔ لودھرا صاحب تھوڑا سا نیچے۔ کیا بات، آصف صاحب زندہ باد۔ ہاں۔ جی شیخ صاحب کیا موقع۔ جی بھٹی صاحب، ویری گڈ۔ ہاں، بھٹی ہے۔ آ محسن۔ ہونا۔ ہائے، ہائے، ہائے۔ جی، زندگی دراز وچ جناب پیر جون شاہ صاحب، گیم نوں قائم رکھو جی۔ بڑی مہربانی جی، پورے گراؤنڈ دی بڑی اچھی کوریج، ساؤتھ صاحب، بہت مہربانی۔ بھائی جان، بھائی جان، ٻہہ ونڄو، اڳلے بندے ٻہہ ونڄو۔ چاچا حنیف، قربان تھیویں، میری تھوڑا LCD پڑی دی ہے، جیڑھی گواہ پچھلا کیتی ہے۔ اے نہیں ہٹدے بھاویں جیڑھی پچھلے۔ ہاں، یوسف زندہ باد۔ واہ جی واہ۔ جی کیا بات، نمبر ݙسو جی۔ جی خان مٹھو خان، بہت مہربانی جناب، تشریف آوری دے شکر گزار۔ رئیس صاحب کاٹھا، بہت مہربانی۔ خان صاحب تشریف آوری دے شکر گزار۔ واہ جی واہ۔ جی یار واسطے زوردار تالیاں۔ خان تبارک خان، بسم اللہ۔ کیا بات، جی، جی، شیخ جی۔ واہ جی واہ۔ ریفری صاحب دی کیا بات ہے بھائی، اللہ زندگی کرے۔ جدوں جو کھیݙݨ کھتے نے نام دے دے۔ زندہ باد۔ ہاں۔ پیر غضنفر شاہ صاحب، 82 دا بݨایا چڑیا گھر۔ ٹکٹ لا ݙتی اس 100 روپیہ۔ باقی اندر کوئی نہیں ویندا۔ اچھا، اوں آکھے 50، باقی عوام ٻاہر کھڑی رہی ہے۔ اوں آکھے 30، عوام ٻاہر۔ تپا کھلوتا ہے، اس آکھے مفت پاڑا ہو۔ عوام اندر وڑی ہے، میراثی اندروں ٻاہروں جندرا چا ݙتے، اندر ہچ چھوڑ ݙتا۔ بس آکھے ٻاہر کڈھ، بجڑے مرنی پیو دے مردے۔ اوں آکھے یار، 100 تے نہ ہویا تے 50 تے ہی، 30 تے ہی، ٻاہر نکلݨ دا 200 ہی نہیں۔ ڳالھ ہوئی۔ زندہ باد۔ بھائی مومی مہتر صاحب، بہت مہربانی۔ سائیں خوش آمدید۔ اللہ حامی ناصر، بہت مہربانی جی۔ ڳالھ نہ ڳئی، اے مقناطیس ہے محسن۔ ہاں، میں کھلوتا۔ زندہ باد جی، او سائیں بہت ٹھیک ہے۔ اللہ کریسی ٻال پرا جا کے ٹر پوسی۔ بھائی نمبر 1، 30، 23، 22 دے درمیان مقابلہ۔ جی، چاچا اظہار حیدری صاحب۔ زندہ باد، واہ جی واہ، یس ویری گڈ۔ شوقین حضرات، کنجوسی نہیں کرݨی، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ زندہ باد۔ عوام کجھ نہ رلو تے وت بڑی جا سامݨی ہے۔ محسن زندہ باد بھائی نمبر۔ ویری گڈ جی، 22، 24۔ اعوان صاحب، ساݙا دل کمزور جو اپڑا ہویا، وعدے تائیں سڄݨاں نوں پچ ویندن۔ جتھے دھوں درداں دا دکھدا رہے، اتھے بھانبھڑ ہک ݙینہہ مچ ویندن۔ میاں صاحب، جیڑھی ڳل مخلوق دے منہ وچ آوے، بݨ کوڑ دے اکثر سچ ویندن۔ ہک اکھ لقمان چا لڳدے بھالن، بندے سݨے مرݨ توں بچ ویندن۔ اعوان صاحب، کانا ستا پیا ہے، اساں ودے جاڳدے ہیں، ڈھولا سکھاں نال ستا پیا ہے۔ کیا بات۔ ہاں، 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 جی، عمرانی۔ عمرانی۔ اوئے، اوکوں آکھ بھڑا، اوکوں آکھ، سپیکر والے کوں آکھ۔ اوئے، متی بلیندا پیا، متی۔ زندہ باد۔ ہائے۔ ہائے، ہائے، علی، ہائے۔ علی، اے میں کڈھی کھڑا سو تیرا۔ بال نہ۔ اوئے، وائیں، وائیں، سامݨے وائیں تاں میں۔ زندہ باد۔ آکھ، آکھ، ممتاز شاہ آکھ۔ ہوڑا، ہوڑا، جیسے باؤ، ہائے، ہائے۔ کر ݙے اچھا۔ ہاں، ٹھیک ہے۔ جی، بڑی مہربانی جناب، بھائی حاجی صاحب تاں فل سوٹ ہے، چار پینٹ دے کپوئی سٹ۔ اے، کیا بات ہے حاجی جوان شاہ۔ زندہ باد سعید بھٹی جی، محسن، آہا، لودھرا صاحب، آہا، قریشی صاحب زندہ باد جی، بسم اللہ جی۔ جی، بسم اللہ جی۔ نوما صاحب، نوما صاحب جاڳو۔ پنجیال واسطے زوردار تالیاں۔ بھائی نوما قرائی صاحب گیم وکھاؤ۔ نوما صاحب، قرائی صاحب گیم وکھاؤ۔ بھائی تبارک صاحب، بڑی مہربانی جناب، خان صاحب زندگی دراز۔ جی، بڑی مہربانی جناب ممتاز صاحب، اللہ پاک پوری تہاݙی زندگی دراز کرے جناب، بڑی اچھی کوریج۔ اے یوٹیوب چینل انشاءاللہ جی شام نوں پورا ہوئے۔ بھائی ممتاز صاحب، بہت مہربانی۔ جی، پنجیال پوائنٹ سروس۔ جی، 26، 25۔ واہ جی واہ۔ جی بھائی آصف قریشی جی، جی شیخ صاحب آؤ۔ قریشی صاحب تھوڑا جیہا کھلا تھی کے۔ بابا غضنفر، میں پرسوں بندے کول ڳیا، میں آکھیا یار سر ملݨ آیا، او روندا ٻیٹھا۔ تے میں کہیا کیوں روندے؟ آکھیا یار ساݙی ککڑ مر ڳئی۔ میں کہیا بڑا میݙی ݙاݙی موئی، میں نہ روندا تاں ککڑ نہ میں روندا۔ میں کہیا چبا لے، میں کہیا کیویں؟ میں کہیا تیݙی ݙاݙی کوں انڈے ݙیندی، ساݙی ککڑ تاں انڈے ݙیندی۔ واہ جی واہ۔ زندہ باد، شیخ واسطے تالیاں۔ او یار، روہتک والے نال تھیوو، انہاں نوں کھڑاؤ، تھوڑی کو بمپر جھپکر، تہانوں کھلی اجازت ہے۔ ہاں۔ واہ جی واہ۔ ایہو، ایہو ہتھ، ایہو ہتھ۔ اے ہونا، ہائے، ہائے، مراری ہائے، مراری کیویں دا کرے لو۔ جی بسم اللہ۔ کیا بات۔ زندہ باد فہیم۔ ہائے۔ ہاں۔ واہ جی واہ۔ زندہ باد۔ ہݨ شیخ صاحب ہݨ آؤ۔ ہائے۔ جی نمبر پوائنٹ بڑی شاید۔ اچھا، کوئی بات نہیں۔ بھائی وسیم، بھائی وسیم، نو مائنڈ۔ ہاں۔ کیا بات ہے۔ ریفری صاحب، توں اپݨی مرضی کر۔ تھل تے ٹورنامنٹ تے ساݙی قوم دا ریفری تے بݨایا۔ اور جیڑھا کھلاڑی اوندے تے زیادہ کمزور کیا تھا، یا تے اللہ تعالیٰ پوائنٹ تے ݙے، کوئی نہ۔ حاجی نعیم نمبر پوزیشن۔ سائیں نمبر 1۔ 2926۔ ہیلو۔ ہاں، ہاں۔ واہ جی واہ۔ میں تے بیٹھا، میں تے کال کریں۔ زندہ باد، زندہ باد بھائی، گیم دکھاؤ، گیم دکھاؤ۔ بھٹی صاحب آؤ۔ میں تے بیٹھا، کال کریں۔ جی، بڑی مہربانی جناب، ݙو ٹیماں دے درمیان مقابلہ۔ تساں جے گارنٹی ݙتی ہو، میں تاں کبھی ابھی کھڑا ہوئے۔ ہائے، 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 ہائے۔ کیا بات۔ بھائی، سونا والا اجرک پئی ہے تے چوی ڳئی ہے۔ گدی بیٹھے۔ ہاں، ہاں، واہ جی واہ۔ زندہ باد جی، 28-30۔ جی، ملک قاسم اعوان صاحب۔ سو صاحب، بہت مہربانی۔ ہاں، جی۔ کیا بات۔ پھس ڳئی۔ ہائے، بیٹھی، ہائے۔ تھوڑا۔ کیا بات۔ کیا بات ہے ریفری صاحب۔ بڑے سٹائل ہی کیتی، شکر ہے منیجر نے۔ زندہ باد، اول واسطے تالیاں۔ واہ جی واہ۔ بھائی نعمان صاحب زندہ باد۔ واہ جی واہ۔ قاسم بھرا، کل تے میں جذبات اچ آ کے جیڑھے نوں 1000 روپیہ ݙے کھڑوتے کھلاڑی کوں۔ ٹوٹل میݙا 1500 روپیہ تھئے، جیلے میچ مکا میں کھلاڑی دی کار اچ ونڄ ٻیٹھا، مکا میݙے ولا ݙے، تیݙا اللہ حامی و ناصر۔ واہ جی واہ۔ جی نمبر 1 ویرے۔ حالے۔ 30، 33 دے درمیان مقابلہ۔ ہائے، ہائے۔ ہائے نیٹی۔ نیٹی صاحب، کیا بات ہے۔ Very good. جی حیدری صاحب، بہت مہربانی جناب۔ ڈنڈ کے جناب بھی پٹواری صاحب، بہت مہربانی۔ بھائی ممتاز صاحب، بڑی بہترین، بڑی اچھی کوریج۔ زندگی دراز بھی جناب، بسم اللہ جی۔ جی آل پاسے زوردار تالیاں۔ بھائی قاسم بھائی تڑا تھا الیکشن ہی۔ ہاں۔ تمہارا خان۔ لودھرا صاحب زندہ باد۔ کیا بات۔ یاسر جی، ہموسے۔ ہاں۔ نومی صاحب، بڑی مہربانی بھائی، نمبر 1۔ جی، 32، 32۔ قریشی صاحب، قریشی صاحب، ہائے۔ اے غریبی دا مار، محمد اقبال قریشی صاحب ٻیٹھے ہیں۔ اور ریفری واسطے زوردار تالیاں۔ ہائے ریفری، بڑا اوکھا کم ہے ریفری۔ جی راجہ غلام سرور صاحب، بہت مہربانی جناب۔ سرور ڳالھ اے بھئی چنڳا ڄݨا ہوندا اے، جیڑھا کنڈ پچھوں سڄاݨے۔ توں ماسک ہی کیتی ٻیٹھے، والی میں سڄاݨ کیتے بھئی ملک سرور۔ بسم اللہ راجہ سرور۔ مٹھو خان۔ Very good. برانی، برانی۔ ہائے برانی۔ اللہ دی قسم، برانی راتی نیندر دی جمپ گھتدا ہے۔ جی دیتی آل واسطے زوردار تالیاں۔ آصف، آصف اکھے رول ہی آئی تے پورا ہی نہیں۔ نویں ڳالھ ہے۔ 34، 33۔ لودھرا صاحب فٹ ہو کے۔ بھائی قاسم، میرے موٹر سائیکل دی چابی تیرے کول ہے۔ واہ جی واہ، پیر، پیر۔ ہاں، ہائے آصف۔ آ بھیا، ہݨ گر، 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 آیا پیر۔ زندہ باد، زندہ باد، نعرۂ حیدری۔ جی 35، 33۔ کیا بات۔ ہاں۔ زندہ باد جی، اے شیخ جی۔ جی شیخ جی۔ جاڳ، جاڳ شیخ جاڳ۔ ملک وسیم فٹ ہو کے قائم ہو کے۔ شائقین حضرات، شیخ واسطے زوردار تالیاں۔ پیر غضنفر ٻیٹھے۔ زندہ باد۔ ہائے۔ زندہ باد حاجی۔ ہاں، آصف، آصف، آصف فٹ ہو ڳئے۔ ہونا، ہونا۔ ہاں، زندہ باد۔ جی، 90 جی۔ زندہ باد قاسم، ویری گڈ۔ آل واسطے زوردار تالیاں۔ بھلے قاسم حقیقت والی ڳالھ ہے، شوٹنگ بھل ڳئی ہے۔ سو صاحب، سو صاحب، کیا بات ہے۔ واہ جی واہ۔ جی، بڑی مہربانی جناب، ݙو ٹیماں دے درمیان مقابلہ۔ جی، محمد اقبال بھاسنا صاحب۔ زندہ باد محسن۔ ہاں۔ ہونا، ہونا۔ ہاں۔ جی۔ کیا بات۔ اقبال، بسم اللہ۔ آصف۔ واہ جی واہ۔ لودھرا صاحب، ہلو۔ نیٹ سے بال نپ گھنے اگر چھوڑ نہ لایا۔ زندہ باد۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ لودھرے صاحب واسطے زوردار تالیاں۔ سو صاحب، کیا بات ہے۔ جی، زندگی دراز جناب لودھرے صاحب واسطے زوردار تالی ہونی چاہیے، زوردار تالیاں۔ کیا بات ہے، لودھرا صاحب پرا لڳا ونڄ۔ Very good. زندہ باد۔ ٹھیک ہے۔ جی نمبر 36، 35۔ بھائی ممتاز شاہ۔ کیا کہے؟ جی، جی۔ زندہ باد، آصف صاحب۔ بھائی جان، نیٹ نوں چکو، بھائی جان، نیٹ نوں نہ ہلاؤ۔ نیٹ نوں چکو۔ بھائی جان، 90 دا منہ پچھے لڳاؤ۔ ہیلو، ہیلو لالے۔ پورا کر یار۔ بھائی جان، آ جائے۔ تھوڑا گھر تاں نہیں ݙسدا۔ زندہ باد۔ اتھاں ہی رکھو یار، میری مہربانی جناب۔ زندہ باد۔ کیا بات۔ جی، شکریہ ادا کردے ہیں جناب ملک مجتبیٰ خیال صاحب۔ جی، نمبر پوائنٹ پوزیشن۔ سونڈا والا اپݨے ڈبے دا ذمہ وار آپ رہے۔ اجرک چائی کھڑے۔ بسم اللہ کرائی۔ 37، 40 دے درمیان مقابلہ، سروس چینج۔ زندہ باد۔ لودھرے واسطے زوردار تالیاں۔ نعرۂ حیدری۔ ساؤ، ساؤ صاحب، ساؤ صاحب۔ جی او ساؤ جی۔ کیا بات ہے بھائی، ساؤ صاحب دا سرپنچ حوصلہ افزائی، حوصلہ افزائی دے شکر گزار، بڑی مہربانی جی، زندہ باد۔ اس توں بعد انعام کھلاڑیاں نہیں ݙیوݨا، میں کجھ ݙیوݨا، رڄ رڄ ݙیو۔ جی، بڑی مہربانی جی، بسم اللہ۔ لودھرے واسطے زوردار تاڑی ہونی چاہیے، زوردار تالیاں۔ کیا بات ہے جی، ویری گڈ۔ لودھرا صاحب خیر ہے، خیر لودھرا صاحب خیر ہے۔ واہ لودھرا واہ۔ بسم اللہ کر، نہیں ݙکھا نے جو بینک وچ کھڑوتا۔ جی، لودھرا صاحب 200 روپے دی حوصلہ افزائی، حوصلہ افزائی دی شکر گزار۔ بھائی نمبر 1۔ جی، 37، 41۔ جی، ممتاز شام والے، بہت مہربانی بھائی، مووی میکر ممتاز شام۔ جی، برانی جی۔ Very good. قربان تھیواں، ہݨ تاں ڳئے رل ملے۔ اوندی جاہ تے ہو ڳیا ٻیٹھے۔ ہاں جی شیخ صاحب جی۔ کیا بات جی، 90، ویری گڈ۔ زندہ باد لودھرا صاحب، ویری گڈ۔ واہ جی واہ۔ ریفری واسطے زوردار تالیاں۔ واہ ریفری واہ۔ ریفری صاحب کریا۔ زندہ باد۔ 6:42 38۔ 6:42 38 دے درمیان مقابلہ۔ بڑی مہربانی جی کیفی صاحب، بھائی کیفی ساہو صاحب، کیا بات ہے۔ کیفی ساہو صاحب، بہت مہربانی۔ کیفی ساہو اڄ اتنے خوش کھلوتا ہے، معلوم تھیندا ہے 5 سال جتی کھڑے۔ زندہ باد۔ بھائی جیڑھی بال بنداں چا لڳی کامن ہوسی۔ ہاں، اندر والے بنداں نوں، ٻاہر والے نہیں، ٻاہر کو سر تے بوٹے۔ اعوان صاحب، اے جیڑھے نیٹ دے اندروں بیٹھے نا، جیڑھی بال لڳی کامن ہوسی۔ زندہ باد۔ ہاں۔ واہ جی واہ۔ اے ہونا شیخ ہونا، 90، 90۔ جی، 43 38 جیڑھا جی۔ جی، 44 38۔ زندہ باد ہے جی، اٹھو۔ کیا بات ہے، بھڑوال صاحب، ویری گڈ۔ جی لودھرا صاحب جی۔ کیا بات۔ جی، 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 نعمان صاحب زندہ، آصف۔ اوئے برانی زندہ باد جی۔ کیا بات۔ زندہ باد میر جون شاہ صاحب، بھائی نمبر پوائنٹ پوزیشن۔ جی، 39 44۔ ہاں، کیا بات ہے، واہ جی واہ۔ جی، ساہو صاحب۔ جی، بسم اللہ نومی زندہ باد۔ واہ جی واہ۔ زندہ باد۔ ہاں۔ کیا بات ہونا۔ کیا بات ہے، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ زندہ باد۔ ہونا، ہاں، لودھرا، ہائے لودھرا، ہائے۔ ہائے لودھرا، ہائے۔ جی 46 39۔ اوئے اللہ دے بندے، مسیت دا سپیکر پہ لا گھدا، ٹائم تاں او تھی ڳئے۔ زوار صاحب، ٹائم تاں زیادہ نہیں۔ ٹھیک ہے جی۔ اعوان صاحب، اور مہربانی جناب، زندہ باد۔ ٹھیک ہے۔ جی 47 39۔ کیا بات ہے جی، پیر واسطے زوردار تالیاں۔ جی 40 47۔ جی بہت مہربانی جناب لودھرا صاحب، ملک وسیم، بھائی آصف، محسن بھڑوا، پیر جون شاہ صاحب۔ جی 42 47۔ زندہ باد۔ حاجی بھرا اوکھا ودائی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ شائقین حضرات، پروگرام پسند ہے تو جناب زوردار تاڑی ہوݨی چاہیے۔ ہاں؟ شائقین حضرات، ہݨ میچ پورا ہی نے۔ بھائی وسیم، پورا میچ کھیݙو، ٹھیک۔ بھائی میچ پورا اس نے، زوردار تالیاں۔ ہائے اعوان زندہ باد۔ بھائی نامی صاحب پرانی۔ جی پیر جون شاہ صاحب بڑی مہربانی، حاجی صاحب بہت مہربانی۔ سائیں ڈنڈ دلال، ملک وسیم شیخ صاحب، پیر جون شاہ صاحب، بسم اللہ جی۔ بھائی محسن بھڑوال۔ ٹھیک ہے جی۔ ہاں بھائی جان ݙسو، اعوان صاحب ݙسو۔ حالے 5 منٹ رہندے، قربان تھی ونڄ، کرائی کو ساݙی قوم وچ ٻولی سݨی۔ ساݙی قوم وچ کرائی ٻولی سݨی۔ ساݙی قوم دا 6 مہینے لائے درس وچ، میں آکھیا میݙے چھوہر تاں سکھا ݙے۔ او چھوہر نوں آکھے بھائی جڑا کلمہ سݨا، چھوہر آکھے لا الہ الا اللہ مالک یوم الدین۔ اے ݙیکھ بابا۔ زندہ باد۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں۔ کیا بات۔ جی، ویری گڈ۔ پورا ہک۔ زندہ باد۔ کیا بات۔ جی۔ جی، 97، ویری گڈ۔ زندہ باد۔ پیر جان شاہ صاحب، بڑی مہربانی۔ زندہ باد۔ واہ جی واہ۔ Very good. Very good. بڑی مہربانی جی، بسم اللہ جی۔ ہاں، ہاں۔ کیا بات۔ ہائے، ہائے۔ جی، نمبر 1 ݙسو جی۔ 30، 48، 47۔ بھائی لمبی سائیڈ والا ڈبہ پھیرو۔ جی نمبر 1۔ ہاں۔ زندہ باد۔ لودھراں، بھائی نامی شیخ صاحب۔ کیا بات، ملک وسیم شیخ، محمد آصف۔ ہاں۔ ہک واری بھائی زوردار تاڑی ہوݨی چاہیدی ہے، ݙوہیں ٹیماں واسطے زوردار تالیاں۔ زندہ باد۔ اے ہائے۔ واہ جی واہ۔ جی، پوائنٹ ݙسو جی۔ 49-43۔ جی، لاسٹ پوائنٹ۔ لاسٹ پوائنٹ، سعود صاحب۔ بھائی، لالا تلو اجرک تک آوے۔ لالا تلو اجرک آوے۔ زندہ باد۔ کیا بات، نعرہ حیدری۔ زندہ باد۔ داؤد صاحب، بڑی مہربانی جناب۔ داؤد شاہ، ٹھیک ہے۔ بڑی مہربانی جی، بسم اللہ جی۔